اي رن، توکي شرم ڪين ٿو اچي؟ هڪ ٽڪي واري نوڪر سين ٿي رهاڻيون ڪرين؟ مائي تنهنجو دماغ ته خراب ناهي ٿيو؟ مان هن کي پنهنجو ڀاء سمجهندي آهيان. هن ڏينهن به تون اها ئي ڳالهه ڪئي هئي، وري اڄ تون مون تي تهمت ٿي هڻين؟ اي هائو هائو، اهي توهجا مڪر مانجي سامهون ڪين هلندا. جيڪڏهن تون پنهنجي ڪني سوچ سان ڏسندينء نه ته توکي ضرور هن ۾ برائي نظر ايندي. ڇو ته ماڻهو جيئن پاڻ هوندو آهي نه، ٻئي کي به اونئين ئي سمجهندو آ. اي هل هل، توهه جهڙي منهنجي جتي به ڪين مڇي ۽ تون ٿي مون کي پاڻ جيڏو سمجهين. هروڀرو منهنجي اڳيان پاڻ کي نه ڦڏاء. سڃاڻان ٿي مان توکي به. توکي به سڃاڻان ٿي ڏائڻ. هي نانگڻ بڻجي اچي موهه جي سر ۾ پئي آهي. جيئن ورئين اونئين پچ ۽ سر. تنهنجي ان سڙڻ ۽ ٻرڻ سان مون تي ڪو فرق نه پوندو. هي آئون جتي کڻي هٿن ۾ ڏئي هتان ڪڍنديسانء ۽ منهنجو نالو به مومل آهي مومل. منهنجي وار کي به لوڏو نٿي ڏئي سگهين. همت اٿئي ته مون کي هٿ لڳائي ڏيکار. پاڻ هل هتان هل هل. وڌي آيا چور لڳائي ڏسجانء. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊز ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.